مانا کیوں کھلدا ٻیٹھا ہے؟ ہیں؟ ݙس تاں۔ مانا اشارہ چا کر۔ سامݨے ہو۔ کے؟ شلوار چ قمیض پائی۔ تاں سختی بڈا دا کو ساݙی کیتے۔ نہیں، سختی والی کیڑھی ڳالھ؟ میں تیرے کول ایہو پچھا پیا، اے تیرا کاروبار ٹھیک ہے؟ ٹھیک، اللہ دا شکر۔ بھئی، ایندے نا اے برش، اے کیا شے ہن؟ پونیاں، بھئی، اے ڄوہاں والی کنگھی، بھئی، اڄ نا مال مٹیریل تیرا زیادہ پاتا پئے، میکوں لڳدا اونی بکھر ویندا پیا، میں گݙی تے چڑھا ویندا۔ جی۔ چوکھے دا مال گھن ہے۔ 17، 18 ہزار۔ 17، 18 ہزار دا ہݨ پاتا پئے۔ جی۔ نہیں، نہ ٹپے کو۔ لالا۔ یار، آ گئے۔ اڄ بارش ہے، اڄ ݙیݙر تے اتھاں کٹھے تھئے ہوسن۔ ساری نالج بڑا پئی۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ بھئی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تاں بھئی، بالکل اڄ اپݨی دکان دے اُتے آئے کھڑے ہیں۔ تاں اڄ میں ہک ولاگ اتھاں سٹارٹ کریساں۔ اکثر میں بالکل نہر دے نال یا کندھی دے اُتے، مختلف جہیں دے اُتے میں اکثر ہݨ ولاگ سٹارٹ کریندا ودا ہمی۔ لیکن اڄ میݙا روح ہے، میں آکھیا بالکل اپݨی پراݨی جاہ دے اُتے ونڄ کے نا ولاگ سٹارٹ کرینا۔ شغل میلہ لینا۔ لیکن نا، ایں جاہ دے اُتے بڑی سمیل ہے۔ تے لیکن کھڑا نہیں ویندا، اتھوں ہٹݨا پئے ڳئے۔ بھئی بالکل اڄ تہاکوں اے ݙسݨا چاہندے ہیں کہ فجر فجر نال نا بارش دے ٹھا پھا اڄ مچ ڳئی ہے۔ کم سے کم 8، 9 دی پٹی دے وچ نا اتنی بارش آئی ہے کہ نا کم سے کم 20 توں 25 منٹ ہے تے ٹھا پھا مچی ہے۔ تاں بڑی بارش آندی رہی ہے۔ بارش آئی ہے تے ولا نا حالے تک اتنی بھئی حبس ہے نا، مطلب ہوا کونی، اوں بھئی نا اتوں سارے بدل ہن، لیکن نا بالکل تلے جتنا ہے نا اتنا ہوا دا ذرہ ہی کونی۔ اے ساوݨ دی بارش ایکوں آہدن بھئی فجر نال آسی، شام کوں پتہ ہی نہ ہوسی آئی ہے یا نہیں آئی۔ تاں بالکل نا تہاکوں میں بدل وی ݙکھیندا، اے بالکل سامݨے ݙیکھو، چار چودھاروں بدل ہن، لیکن نا گرمی اوویں دی اوویں، اے اکراس ہے، اوں گرمی کونی جیویں وچوں پوندی رہی ہے۔ اللہ مولا کول ایہو دعا ہے کہ اللہ پاک اوویں تاں ݙس ڳئے ہن بھئی منگل توں منگل، اڄ منگل ہے، کل ولا اڳلے منگل تک نا بارشیں بارشاں آسن۔ تاں بھئی فجر فجر نال بالکل ہک یار ساݙا سنگتی ہے یوسف مستوئی تے سانول، انہاں دا یار ہک رشتہ دار فوت تھیا ہئی، او بالکل جیڑھے سائٹاں دے لوک کم کریندن نا، پتہ نہیں او، میکوں تاں ایݙا علم نہیں، انہاں آکھیا بھئی اوندے اُتے نا جیڑھا پہاڑ دے اُتوں او پتھر ڈھاندن نا، او پتھر اوندے شودے دے اُتے آ پئن۔ میں کل اوندی ویڈیو ݙیہدا ٻیٹھا ہمی، کل انہاں دے رشتہ دار میکوں ݙکھائی ہے، اللہ پاک معاف کرے، بس لاش ݙیکھݨ دی نہیں ہے۔ اللہ پاک ایجھی موت نوجوان جتنے وی ہن کہیں کوں نہ ݙیوے، ایجھے پیو ماء کہیں کوں ایہو جہی موت نہ ݙکھاوے، کیونکہ پیو ماء دا ٻہوں وݙا آسرا ہوندن۔ تاں اللہ پاک اوکوں کروٹ کروٹ جنت وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ تاں بھئی، فجر فجر نال بھائی جان اتھوں 7:30 نکلے، 8 وڄے اتھاں جنازہ ہئی، بھائی میں ڳئے ہیں تے جنازہ دی ہک رکعت پڑھی کھڑا ہئی، تاں اساں ونڄ کے ٻنار رل ڳئے، اتھاں ڳئے۔ لیکن بھئی جیویں انہاں بالکل بھائی جان جنازہ تھیا نا، اوندے بعد بھائی جان انہاں چاوݨ والی کیتی، انہاں آکھیا بھئی جیڑھی لاش ہے نا، او ݙیکھݨ دے ݙا دی نہیں، تے بھئی ایکوں دفنایا ونڄے جلد توں جلد۔ تاں اللہ پاک انہاں دے والدین کوں، انہاں دے بھراواں کوں، رشتہ داراں کوں، جتنے وی ہن، اللہ پاک انہاں کوں جنت وچ اعلیٰ صبر جمیل عطا فرماوے۔ تاں اللہ پاک اوں کوں، مرحوم کوں جنت نصیب فرماوے۔ تاں اللہ پاک ایجھی موت کہیں کوں وی نہ ݙیوے۔ تاں بھئی بالکل نا، تہاکوں سارا حال حقیقت ݙتا سے۔ اڄ بالکل اپݨی دکان دے نال آئے کھڑے ہیں۔ تے اتھاں آ کے ولاگ سٹارٹ کیتا سے۔ ولاگ سٹارٹ کرݨ توں بعد وینے ہیں اپݨا شہر، جیڑھا جیڑھا یار دوست ملسی نا، اوندا ولاگ بݨیسے ہاں۔ تے بھئی جے حالے تک میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں پلیز جلیبی والے ٹو کوں سبسکرائب کرو، تہاݙی مہربانی۔ اگر میرا چینل تہاکوں، ویڈیو پسند آندی ہے تاں بھاویں نہیں آندی بھئی، سبسکرائب لازمی کرو، فالو لازمی کرو، تہاݙی مہربانی ہوسی۔ میں روزانہ دی بنا دے اُتے ولاگ پیندا کھڑا۔ تاں بھئی، بھاویں جیݙے وی نا اتوں او ہے تاں بھائی جان کپڑے اوویں دے اوویں پُڄدے کھڑے۔ تاں اللہ پاک کول ایہو دعا ہے کہ اے آہدے نہیں ہے بھئی ایہو مہینہ ہے کہ بھئی گرمیاں ختم تھی ویسن، اللہ کرے ختم تھی ونڄن، اگست دے مہینے دے وچ راتاں ٹھرݨ پئے ویندیاں تاں ماحول چنڳا بݨ ویندے۔ بھئی کپڑے پاؤ اوں ویلے سارے پُس ویندن، اوں ویلے جسم دے وچ او سمیل آوݨ پئے ویندی ہے۔ سردیاں دے وی ترے ݙیہاڑاں جو نہ تھا تے نا سمیل نہیں آئی۔ تاں اللہ پاک کولوں ایہ دعا ہے بس جلدی سردیاں گھن آوے۔ تاں وینے ہیں جتنے یار دوست ہن انہاں کوں ملدے ہیں، سارا ولاگ سٹارٹ کرینے ہیں۔ بالکل نہر دے کنارے دے اُتے آ چکے ہیں۔ تاں تے آئے کھڑے ہیں، لیکن نا جتھاں میں پہلا پارٹ بݨا کے اپݨی دکان دے بالکل سامݨے آیا نا، تاں ہوں جھا دے اُتے بھائی، بالکل نا اتنی ہپس ہے کہ منہ دے اُتے پسینہ، کپڑے پھسے کھڑے ہیں، لیکن بدل اوویں ہیں۔ لیکن نا ہݨ میں ایں جا دے اُتے آیا کھڑا تے میں ودا رستے دے وچ آمی، اکثر میں ایں جا دے اُتے لازمی آنا، تاں ولاگ دے وچ ہی ݙکھینا۔ ہݨ جیڑھے ویلے میں اتھاں آنا تاں بڑی ٹھڈی ہوا گھلی، اتنی ٹھڈی گھلی کہ ہاں کوں لڳے نا سکون تھی ہے۔ تاں بالکل نا ہݨ ایں سورج دا ناں نشان کونی ہے، سامݨے ݙیکھو اے سورج اتھاں غروب تھیوݨ تے۔ تاں بڑا ہݨ پیارا موسم بݨا کھڑا ہے، مری والا موسم بݨا کھڑا ہے، ناران کاغان والا موسم بݨا کھڑا ہے، سوہݨا موسم بݨ چکا ہے ہݨ۔ تاں بالکل نا بھئی اتھاں کلھے کھڑے ہیں، حمزہ تہاݙے سامݨے لڳا ڳئے۔ یار دوست جتنے وی ہن مزدوری شودے کریندے ہن، انہاں دا قصور نہیں، لیکن یوسف مستوئی آیا ودے، انہاں دی فوتگی تھی ڳئی ہے۔ فوتگی تھیوݨ توں بعد او نہیں ہے، میں کہیا تے راتی ملسوں، موٹر سائیکل واسطے میں کال کیتی ہاسی، لیکن موٹر سائیکل اوکوں ساول ݙتا ہئی، او گھن ڳیا ہئی موٹر سائیکل۔ لیکن میں تاں شام ٹائم اپݨا ہی ہونڈے دا سفر کرینا، لیکن نہ شام توں بعد اے ݙیندا ہونڈا مزہ ہے، سی ڈی مزہ نہیں ݙیندا، کیونکہ گدا اسے تاں چلاوݨا تاں ہے۔ تاں بھئی بالکل، ہک سنگتی دی کال آ ڳئی، او سݨنی پئے ڳئی ہے۔ تاں او سݨݨ توں بعد میں کہیا ولاگ تھوڑا کتھاں ونڄ کے لیٹ شروع کریساں، لیکن ݙو ترے چھوہر او ہن، حالے تک او وی نہیں آئے۔ علمدار تھی ڳیا، کالا تھی ڳیا تے کاچی تھی ڳیا، او وی نہیں آئے۔ انہاں نال چلو ولاگ شلاگ بݨ ویندے، گپ شپ چنڳی لڳ ویندی ہے، لیکن انہاں وی اڄ تک رابطہ نہیں کیتا۔ لیکن پچھاں دی تیاری ہݨ بݨینا، اگر لبھ ڳئے تاں ولاگ بݨیساں، نہیں تاں میں آپ ہی اینڈ کریساں۔ مانا کیوں کھلدا ٻیٹھا ہے؟ ہیں؟ ݙس تاں۔ مانا اشارہ چا کر۔ سامݨے ہو۔ کے؟ شلوار چ قمیض پائی۔ توں کیا کہݨا چاہندے استاد؟ مانو نال۔ ارے، ارے۔ آ ڳالھ تاں پر بندے ݙیکھ ڳئے تے اوکوں سݙا سے۔ تاں کیویں اے ݙس؟ ہیں؟ مانا؟ سب سختی بٹے تے کو ساڈی کیتے۔ نہیں، سختی والی کیڑھی ڳالھ؟ میں تیرے کول ایہو پچھا پیا، اڄ تیرا کاروبار ٹھیک ہے؟ ٹھیک، اللہ دا شکر ہے۔ بھئی، ایندے نا اے برش، اے کیش ہن؟ پونیاں۔ بھئی، اے جوہاں والی کنگھی۔ بھئی، اڄ نا مال مٹیریل تیرا زیادہ پاتا پئے۔ میکوں لڳدا اونی بکھر ویندا پیا میں، گݙی تے چڑھا ویندا۔ جی۔ چوکھے دا مال گھن ہے۔ 17، 18 ہزار۔ 17، 18 ہزار دا ہݨ پاتا پئے۔ جی۔ اچھا۔ ہاں۔ تے ببلو آہدا یار، میکوں نا تنگ کیتی پئے بھئی نا، اے میݙا گاہک سݙ گھندے۔ اے ببلو! میݙا گاہک سݙ گھندے۔ ببلو، ارے آ تاں۔ تیں کونی آکھا؟ السلام علیکم۔ السلام۔ تیں کونی آکھا بھئی میݙا نا مانا گاہک سݙ گھندے؟ ایہ تے آکھیا، میں اوکوں آکھ آیا۔ نہیں، میں۔ او کیا ہے؟ ہاں۔ ہاں؟ اے او انگیج ماری پیا ہے۔ کیسے؟ آر پہ بنے نا۔ میں کیویں چاتی ہے؟ میں کتھاں چاتی ہے؟ میں تیرے کدی چیز کوں ہتھ ہی نہیں لایا۔ او یار، تاں چا گئی۔ بس، سݨ۔ واہ، ݙٹھے نے پورے پیسے۔ کیویں نہ ٹپے کو۔ لالا۔ یار، آ گئی۔ نہیں، انہاں کول نا اے ٹوپیاں شوپیاں گھنو، اے گھنو، کریماں گھنو۔ اے کریماں گھنو، اے آلیاں۔ اے آلے۔ تے ہاں؟ اڄ بھی نہیں نگا چکھے دی من۔ ہاں، تے پاٹ تونا نہیں چکھے دی۔ اے نا، اڄ تاں، اے توں پہلے میکوں ݙس۔ ہاں۔ اڄ بارش ہئی ہے، اڄ ݙیݙر تے اتھاں کٹھے تھئے ہوسن۔ ساری نالج بڑا پئی۔